السلام علیکم گلیں چاروکاں، قصہ مرچی ٹرک ءِ گیں۔ اے ٹرک ءَ بچوں سوار باں، منا و ترسگا ایں۔ بلائیں ٹیر ایں اشی ءِ۔ اور اشی دروازگ کہ چون سر کپاں۔ ما انچو حیران آں، باریں مرچی ما کوششے کناں، ناکامی۔ پلیں چاروکاں، ما وتی ہمشی کوشش ءَ کنگا آں، باریں چون پچ کناں اشی ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ، پچ کنگا ما کامیاب بوتاں۔ باریں من اشی ءَ چون سر بکپاں۔ بسم اللہ، مئے وزن ماشاءاللہ جوڑیں۔ ہاں، بسم اللہ، بسم اللہ۔ گلیں چاروکاں، ما سر کپگا کامیاب بوتاں، الحمدللہ۔ گلیں چاروکاں، ایں شما اگاں ٹرک ءِ توک نہ دیستا، باز نہ دیستا کہ منی وڑیں مردمی نہ دیستا، اور شما ہم نہ دیستا، اے ٹرک ءِ توک ءِ سینت۔ اور اللہ شما نیکی داں، ایدا وپساں ہم کلینڈر پارٹی، ڈیور پارٹی، نیم ڈیور، باریں آدھا ڈیور، باریں چی چی، ایشی توکا ہم وپسنت۔ آہا ہا ہا، ما اے ٹرک توکا چون انجوائے کنگا آں، چو وشیں، چو چو سری گندے مردم راہ ءَ رو۔ ما زندگی ءَ ٹرک ءَ زندگی ءَ یعنی سوار نہ بوتگاں۔ پہلا چکریں۔ استاد منا انچو چارگا اشی دزی مکن، ابا ما بلا یوٹیوبر آں، ما دزی نہ کناں۔ چی دے ما بلا سبسکرائبر جند نی۔ استاد نو چیزاں۔ نی ہمیشیں انجوائے کنیں، شمارا ما ٹرک پیش داشت اور برزے سہی رکش بچتا۔ اے وجہ ما انچکا برزاں۔ اے مئے گاڑیاں انت، سنگتانی۔ سبسکرائب مہ کنے، کسانی شما کیکا ژان کشتا۔ ما وا امارات ءَ پیدا بوتگاں۔ ما نہ کشتا، بلے منی دورا ما اتکاں چاراں گونڈو مدام سرا کپتگاں، ہمے ژانگاں مدام کشاں۔ سبسکرائب کن منی چینل ءَ، ولی داؤد۔ ہر کجا ئے، اللہ ءِ میار ئے۔